السلام علیکم سر، جیڑھی سر اتھے واردات تھئی ہے، کھڈ بزدار کنے ڈیورشن روڈ ہے سر۔ 10:30 وڄے دی واردات شروع تھئی ہے، اساں 12 وڄے پہنچے ہیں سر، ساݙے کولوں کیری آئی، اتھاں جمپ آندے پئن، ساݙی کیری رکی، اسیں جوں ہی ساݙی کیری رکی، ساݙے کولوں پنج بندے پہنچے، ساݙے تے کلاشناں رکھے نے، ساکوں ہیٹھوں جنگل وچ گھن ڳئے۔ جݙاں ساکوں جنگل وچ نیتے نے، میری نظر پئی ہے، اٹھ بندے پہلے پئے ہن تھئے اتھاں، انہیں ہتھ ٻدھے پئے ہن۔ نال ترے تریمتیں ٻیٹھیاں تھیاں، ݙو نکڑے ٻال انہاں دے کٹھے۔ اتھاں او وارداتاں کریندے رہ ڳئے، ساکوں پہلے ماریا نے، جیڑھی کجھ شے ساݙی ہر چیز، موبائل وغیرہ، پیسے 40,000 روپیہ، موبائل ہی میرے کولوں، میرے مسات دے کولوں، باقی جیڑھے ٻدھی پئے انہاں دے موبائل ہن، انہاں کولوں چھک گھدے نے۔ او چپ کیتے پئے ہن تے ساکوں مارے نے، بٹ مریندے رہ ڳئے، ساکوں پیپ مریندے رہ ڳئے، ولا بیلٹ ہن، او مریندے رہ ڳئے ساکوں۔ اتھاں بعد اچ سارے ہونجے اتھائیں سارے سر دے اتے گٹو شٹو سٹ کے تے ساکوں بند کر ڳئے، ولا واردات کریندے کھڑے ہن۔ درمیان ݙو ٹرک والے ہن، او نہیں رکیے، ٹرک والا ہک کوں گولی ماری نے، برسٹ مارے نے، اوں شودے کوں گولی لڳی ہے منہ دے اتے تھائیں۔ او اڳوں نکل ڳئے، او کھتران پمپ تے اتھاں ونڄ کے رپورٹ کیتی ہے، 15 تے کال کیتی ہے۔ 15، 1.5 گھنٹے دے بعد پولیس پہنچی ہے۔ اوندے بعد پچھے میݙے جیڑھے بندے ہن نا، میں انہاں کوں تساں چپ کرو سارے کوں، میں ادھے گھنٹے بعد میں انہاں دے ہتھ آپ کھول کے سارے دے ہتھ کھولے میں۔ پچھے میں اپݨی کیری چھکی ہے، کیری نکل کے میں پمپ تے پہنچا، پولیس والے اتھاں پہنچے کھڑے ہن۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اے ݙو ݙیہاڑے پہلے کھڈ بزدار دے کول ہک ٻہوں وݙی ڈکیتی تھئی ہے۔ تقریباً 15 توں 20 بندے ڈاکو جیڑھے موٹر سائیکلاں دے اتے آئن، اتھاں جیڑھے مقامی لوگ ہن، انہاں کوں پتہ ہے کہ اتھاں ڈیورشن ہے، چنڳا بھلا ڈیورشن ہے، 5-6 کلومیٹر دا ڈیورشن ہے۔ اتھاں گݙیاں آ کے سلو تھی ویندیاں۔ ٹول پلازے دے کول تے وستی بلوانی دے کول جیڑھا درمیان آلا فاصلہ ڈیورشن آلا، اتھاں او ڈاکو موجود ہن جیڑھے گݙیاں کوں لٹیندے رہن۔ راتی 12 وڄے توں بعد لٹݨا شروع کیتا نے تے سویرے 2:30 وڄے تک اے لٹیندے رہن۔ ٻچاں کوں لٹا نے، کھاوݨ پیوݨ دیاں چیزاں لٹیاں نے، پیسے، موبائل تے کجھ خواتین دے زیورات تک انہاں لٹن۔ انہاں دا طریقہ واردات اے ہئی کہ گݙی جیویں آندی ہئی، فائرنگ کریندے ہن، برسٹ مریندے ہن، ٹائر پاڑ ݙیندے ہن تے بنداں کوں لہا کے نال پراسوں سارے جنگل سمجھو، اتھاں ونڄ کے بنداں کوں اے ٻنھ چھوڑیندے ہن تاکہ اڳاں ونڄ کے اے اطلاع نہ ݙیون بھئی پروں ڈاکہ شروع ہے۔ اتھاں بنداں کوں ٻنھیندے رہن تے بنداں کوں لٹیندے رہن۔ جیڑھی گݙی آندی اس دے اتے اے فائرنگ کریندے رہن۔ اس توں بعد ݙو ٹرک آئن، انہاں نہیں روکے۔ انہاں ٹرکاں دے اتے فائرنگ کیتی، جیڑھے فائرنگ کیتی نے تے ہک ڈرائیور کوں اتھاں گولی وی لڳی ہے۔ اوں ڈرائیور ہمت کیتی، اتھاں گݙی نہیں روکی، اڳوں ہوٹل دے اتے آ کے اس بریک ماری ہے۔ اتھاں وت انہاں 15 کوں کال کیتی۔ ڈاکو جیویں ہن، او اپݨے کم دے وچ مصروف ہن۔ پولیس وہوئے آلی پولیس، کیونکہ تھاݨہ وہوا لڳدا ہے، پولیس ہی پہنچ ڳئی ہے۔ اے وت ڈاکو فرار تھئن، پولیس ہی ڈاکواں دے پچھوں ہئی۔ فائرنگ دے وچ ہک ڈاکو مارا ڳئے تے ترے موٹر سائیکل چھوڑ کے او فرار تھئن۔ اس توں بعد ہوٹل تے ڳئن پولیس آلے، اتھاں سارا وقوعہ پچھا نے۔ اتھاں جیڑھے بندے ٻدھے پئن، انہاں کوں ونڄ کے پولیس آلاں چھڑوائے۔ ہݨ انہاں جیڑھے بنداں کوں چھڑوایا نے، ہک بندہ ایندے وچ ڈرائیور ہے کیری دا، او اے آہدا ہے بھئی 11 بندے جیڑھے ساکوں لٹیندے کھڑوتے ہن، پشتو سپیکنگ ہن۔ جیڑھا بندہ اے پولیس مقابلے دے وچ موئے بھئی اے انہاں دے وچ شامل کون ہئی۔ بہرحال ڈاکو جو زیادہ ہن تے پولیس آلاں بڑی ہمت کیتی ہے، میݙے حساب وچ کہ انہاں اس کوں بھڄائے ڈاکواں کوں، ہک ڈاکو مارا وی ڳئے، ترے موٹر سائیکل وی اتھوں برآمد تھئن، جیڑھے کجھ زیورات وغیرہ وی جیڑھے لٹی کھڑے ہن، او وی برآمد کیتے نے، کجھ پیسے وی برآمد کیتے نے، جیڑھے لوکاں کول موبائل گھدی کھڑوتے ہن، او وی انہاں برآمد کیتے۔ ہݨ ایندے وچ جیڑھا ٹھیکیدار ہے، اتنے عرصے توں جیڑھا روڈ بݨیندا پئے، انتہائی سست رفتاری نال، 2-3 سال تھی ڳئے، روڈ نہیں بݨدا پیا۔ اگر روڈ بݨا ہویا ہووے ہا، روڈ صحیح ہووے ہا، اتھاں گݙیاں سلو نہ تھیون ہا تاں ڈاکے نہ پوون ہا۔ اے ایویں سمجھو، اے ہݨ کچے دا علاقہ بݨدا ویندا۔ ڈاکو آندن، اتھاں ڈیورشن کھڑو ویندن، گݙیاں سلو تھیندین، گݙیاں کوں لٹ گھندن۔ ساݙے تاں روڈ ہی محفوظ کونی۔ اس علاقے دے وچ تساں ݙٹھا ہوسی کہ جیڑھے اے ڈاکو ہن، اے چیک پوسٹاں انہاں کول برداشت نہیں تھیندیاں۔ او ڈاکو انہاں ساریاں چیک پوسٹاں دے اتے وی متعدد بار حملہ کر چکے ہن۔ اے ہمت ہے ساݙے ادارے دی، پولیس آلاں دی ہمت ہے کہ جیڑھے انہاں دا مقابلہ کریندے کھڑوتے۔ تے ہک تاں اے روڈ بݨنا چاہیدا ہے، ٻیا اتھاں گشت آلیاں گݙیاں جیڑھا نا لازمی ہوون، جب تک ڈیورشن ہے، گشت آلی گݙی جیڑھا نا اتھاں لازمی جیڑھا نا او گشت تے ہووے۔ اگر زیادہ خطرہ ہووے تاں ٹریمڑ چیک پوسٹ کول یا انوں کھڈ بزدار کول اتھاں گݙیاں کوں روک کے پولیس آلے کانوائی بݨاون، اڳوں پچھوں گݙیاں ہوون، کانوائی نال اے گݙیاں کوں کڈھن تاں کجھ بچت تھی سڳدی ہے۔ اے تاں کتنا محفوظ روڈ ہئی تے اتھاں ڈاکے شروع تھی ڳئے، جیڑھا کہ انتہائی افسوسناک ہے۔ اتھاں جو خواتین دے ایویں سمجھو بھئی زیور لہے نے، نکے ٻچاں کول کھاوݨ پیوݨ دیاں چیزاں تک انہاں کھسیاں۔ اے ظالم درندے نہیں تاں کون؟ اتنی درندگی ہوندی ہے یار۔ وت تساں اے ݙیکھو کہ بائیک دے اتے آندن تقریباً 25 توں 30 بندے۔ اڳے وی ہک واقعہ ایویں تھیے، اے ݙوجھی دفعہ ایویں تھیندا پئے کہ ڈاکو 25، 30 ڈاکو ہوندن۔ او مختلف جھائیں دے اتے جیڑھا ہے نا، او ناکا لا کے کھڑوتے ہوندن۔ ہک گݙی اگر ہک انوں پچھوں بچدی، اڳوں ٻئے کھڑن، اڳوں ٻئے کھڑن، اڳوں ٻئے کھڑن، او گݙی کوں اتھوں ملݨ نہیں ݙیندے۔ انہاں کوں ٻنھݨا، انہاں کوں لٹݨا، کوئی پردیسی کتھوں آندا پئے، کوئی پردیسی کتھوں آندا پئے، کنہاں کول اوہا ٹکٹ دے پیسے ہوندن جیڑھے ٹکٹ بھر کے آندے پئے ہوندن۔ اے ظالم اڳوں لٹ گھندن، انہاں کول تاں اڳاں ونڄݨ دا خرچہ ہی کونی ہوندا یار۔ کوئی مزدوری کر کے ولا آندا ہوندا ہے، کوئی اپݨی تنخواہ گھن کے ولا آندا ہوندا ہے۔ اے ظالم درندے اڳوں پھر کے انہاں کوں لٹ گھندن۔ اگر کوئی مزاحمت کرے تاں گولی وی مار ݙیندن۔ انہاں ڈاکواں دا کم از کم قلع قمع تاں گورنمنٹ کوں کرݨا چاہیدا ہے۔ کچے دے علاقے اچ اڳے ایویں سمجھو بھئی ڈاکواں نو گو ایریا بݨایا ہوئے، کوئی ونڄ نہیں سڳدا اتھاں۔ ہݨ تاں پولیس والے وی ان تے نہیں ویندے، اے پوزیشن تھی ڳئی ہے۔ اگر انہاں کوں ہݨ ڈاکواں کوں نہ روکا ڳیا، یقین کرو بھئی اے وی کچے دا علاقہ بݨ ویسی۔ اے روزانہ ایہا پوزیشن ہوسی، کہیں کوں نپی کھڑوتے ہوسن، کہیں کوں کٹی کھڑوتے ہوسن۔ اے ہݨ اتھاں اغوا تاں کونی نا، اے ولا اغوا کر کے بندے کوں لڳے ویسن، اگر انہاں کوں نہ روکا ڳیا تاں۔ اے ہک نہایت ہی الارمنگ پوزیشن ہے یار۔ حالانکہ روڈ تاں بڑا محفوظ ہے، میں آپ اتھوں بائیک دے اتے وینداں، ٹبی قصراݨی تے بائیک دے اتے ولدا میں، میکوں کوئی ٹینشن کونی ہوندی۔ لیکن ہݨ تاں شام توں بعد یقین کرو بھئی اے روڈ محفوظ وی کونی۔ صرف کہ روڈ بݨدا پئے، ڈیورشن ہے، اس وجہ کولوں گݙیاں سلو تھیندین، اے ڈاکو فائدہ اٹھیندن۔ اے آندے انوں پہاڑ آلے پاسوں ہن، پشتو سپیکنگ، بائیک دے اتے آندن۔ اس روڈ توں تقریباً ایویں سمجھو بھئی 35، 40 کلومیٹر ݙلہا تے اڳوں پہاڑی سلسلہ شروع تھی ویندا ہے۔ اے انوں آندن کھوئی بہارے والے پاسوں نکل آئے، انوں اپݨا تھی ویندا ہے، درابن اتوں تھی ویندا ہے، سارا فرنٹیئر دا علاقہ درہ زندہ والا، کہ انوں موٹر سائیکلاں دے اتے نکل آندن مین روڈ دے اتے تے ڈاکے کریندن۔ اے تاں انتہائی خطرناک دہشت گرد ہے۔ انہاں تاں درابن، تہاکوں پتہ ہوسی بھئی ݙو دفعہ انہاں درابن تے حملہ کیتے تھاݨے دے اتے، تے ساݙے کتنے جوان انہاں شہید کیتے۔ انہاں دا قلع قمع لازمی ہے۔ اتھاں وی آپریشن دی ضرورت ہے۔ اگر اڄ انہاں کوں اساں کئی ڳالھ نہ آکھی، انہاں کوں انہاں دے حال تے چھوڑ ݙتا ڳیا، تاں یقین کرو بھئی، اے حالات جیڑھے ہن نا، اے ساݙے کنٹرول توں ٻاہر تھی ویسن۔ اللہ پاک ساݙے ملک دے اتے رحم کرے، اللہ پاک ساݙے تے رحم کرے تے اے جیڑھے جرائم پیشہ عناصر ہن، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے تے اللہ پاک انہاں کوں کوئی عبرت دا نشان بݨاوے۔ جیڑھے ظالم درندے اپݨی محنت نہیں کریندے تے ٻنہاں دی محنت دے اتے ڈاکا مریندے، ٻچے یتیم کر ݙیندے۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ہاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔